السلام علیکم تمام ویورز، کیا حال چال ہے؟ ٹھیک ہے، طبیعت شبیعت ٹھیک ہے؟ میں ہوں محمد اکرم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل محمد اکرم ولاگ۔ اڄ دا ولاگ بہت زبردست تھیوݨ والا، زبردست کی تھیوݨ والا، میں وداں کݨک آلے پاسے۔ 12 دسمبر تھی ڳیا الحمدللہ، تہاکوں خود کوں پتہ ہے کہ سویرے سویرے the time ہے۔ ساݙے پاسے موسم پروٹوکول والا بݨیا کھڑے، دھند وی ہے، شبنم وی ہے، بادل وی بݨے کھڑے۔ جیڑھا بھرا نواں ہے چینل کوں سبسکرائب کریسی، بیل آئیکن ضرور دبیسی، باقی نال دے نال ݙیہدا رہ ویسی۔ میں ہیں ٹائم وداں کݨک دے وچ، یعنی کہ کݨک کنوں چھوٹا جیہا ڈینجرس ٻنا ہے، اتھائیں کہ ٹر کے آیاں۔ ݙیکھو اتنا شبنم ہے، میݙے ہتھاں دے اتوں پاݨی کردا کھڑے۔ باقی ݙیکھ گھنے، اے ݙیکھو کتنا ڈینجرس ٻنا ہے۔ کپڑے سلوار کنج کے وداں میں۔ تساں آکھیندے ہوسو کیا کریندا ودے کݨک اچ؟ میں کہ ونڄوں یوٹیوب دا ولاگ بݨوں، ویورز کوں ݙکھاؤں کݨک دا ماحول۔ اے ݙیکھ گھنو، اے کݨک ہے، ساری کݨک ہی کݨک ہے۔ یکا شبنم ہی شبنم۔ ٹھیک ہے، اے ݙیکھو، او سورج ہلکا ہلکا نظردا کھڑے، باقی دھند ہے۔ آسمان دے اتے ݙیکھو بادل بݨے کھڑے۔ اڄ ساݙے بہاولپور دے ماشاءاللہ پروٹوکول والا ݙینہہ بݨیا کھڑے، ݙینہہ مست زبردست جیویں آکھدن۔ اے جیڑھا ٻنا گھن کے آیا میں، کتنا چھوٹا جیہا ڈینجرس ٻنا ہے۔ ہمت ہے میری، میں ایں ٻنے کنوں کراس کریاں۔ کپڑے وی بچائم تے آپ وی بچائم ڈھہݨ کنوں۔ جو بندہ پیر سلپ تھیندے، جو بندہ ڈھہ ویندے، بچاؤ تھی ڳیا الحمدللہ۔ باقی سنگت ݙیسو حال کمنٹس اچ کہ کیا حال چال ہے، ٹھیک ہے، طبیعت شبیعت ٹھیک ہے تہاݙی؟ لازمی ݙسیسو۔ ہݨ ویندے ہاں گھر والے پاسے، تقریباً میں کوئی گھر توں 5 ایکڑ دور ڳیا کھڑاں۔ او سامݨے میرے گھر نظر آندا پئے، جتھاں درخت نظر آندا پئے، درخت دے نال چٹا مکان ہے، او میݙا ہے۔ ہݨ ڄلدے ہیں اتھاں کر نواں لڳے بور ٹالی دے تلے، او ٹالی نظر آندی پئی، اتھاں کر تہاکوں بور ݙکھیندے ہیں تے آپ ہی ݙیکھدے ہیں ڄل کے۔ چوکھے ݙیہاڑے تھی ڳئے، تقریباً آکھے ہک مہینہ تھی ڳئے، میں ہک مہینہ تھی ڳئے سݨیم کہ بور لڳا کھڑے، آیا کینی، ہݨ ڄل کے ݙیکھداں۔ تساں وی نال دے نال ݙیہدے رہ ویسو۔ جیکوں بور آہدن، ٹیوب ویل آہدن، تے پیٹر وی آکھدن کوئی زبان دے وچ۔ بالکل نال آ ڳیا ہوندے، ݙیہدے رہ ویسو۔ فائنلی آپاں آ ڳئے ہاں ٹالی تلے۔ اے ٹالی دا درخت ہے، ماشاءاللہ ٻہوں وݙا درخت ہے ٹالی دا۔ اے ݙیکھو، اے آ ڳئے ہاں آپاں بور دے اتے۔ واقعی یار بور تاں لڳا کھڑی تاں، واقعی یار مہینہ تھی ڳیا ہوسی لڳݨ کوں۔ اے ݙیکھو، اے ٹیوب ویل the کھݙ ہے۔ ماشاءاللہ، VIP نظام بݨیا ہویا ہے۔ اے ݙیکھو، کماند والی زمین کوں، یعنی کہ پتری کوں بھا لڳی پئی ہے۔ او ساݙے گھر ہن، 6 ایکڑ دور ہے میرے گھر توں، اے ٹیوب ویل، جیکوں بور آکھدن، پیٹر آکھدن، تہاݙی زبان اچ پتہ نہیں کیا آکھدے ہوسن، تساں کمنٹ اچ لازمی ݙسیسو۔ اے ٹالی دا درخت ہے، ٹالی دے درخت تلے بور لڳا ہویا ہے۔ ٻیا او سامݨے پودے نظر آندے پئن، درخت ڈھیر سارے، تقریباً 15، 16 جیتر ہن، جیتر دے تلے ٹیوب ویل لڳا ہویا ہے، کیونکہ ساݙے پاسے ڈھیر سارے بور لڳے ہن، ہک او لڳا ہویا ہے، او سامݨے نظر آندا پئے ککر دے تلے۔ بور تاں ماشاءاللہ کھاݙے دا پکا ٻدھا ہویا ہے۔ ساݙے پاسے ایہو صرف کھاݙا پکا ٻدھا ہویا ہے، یا اتھاں سولر پلیٹ والا ہے پکا ٻدھا ہویا ہے، باقی نے تاں ایویں چھوڑ ݙیندن کھالے دے وچ۔ واٹر آکھدن، کسی آکھدن، کھالا وی آکھدن، بور دا منہ ایویں چھوڑ ݙیندن۔ اتھاں کہ پکا نظام بݨیا ہویا ہے، اے بݨیا ہویا جا پکا نظام جا او پلیٹیں والا تہاکوں جیڑھا ݙکھایا سے ولاگ دے وچ۔ باقی ایویں چھٹے ہوئے ہوندن کھالے دے وچ، کھالے دے وچ یعنی کہ ہوں زمین لیندن بور جیڑھی زمین کوں پلاوݨی ہوندی ہے، ٹھیک ہے نا، پاݨی لاوݨا ہوندے کݨک کوں، آبادی کوں، کپاہ ہے، پھٹی ہے، کماند ہے، سری وغیرہ ہے، چاول۔ جی بس ہݨ ودے ہاں ماحول انجوائے کریندے۔ شبنم ہے، تہاکوں خود کوں پتہ ہے، مزہ آندے ٹرݨ دا وی، چلݨ دا وی، پیدل۔ چپل جتی پئی وداں، ݙیکھ سڳدے ہیوے۔ چپل جتی ہے، بڑا VIP مزہ آندا پئے، ٹھنڈا ٹھنڈا شبنم ہے، پاݨی ہے۔ باقی اے نال کھڑے کماند ہے، او وی کماند ہے، پروں ڈگی چلی کھڑی ہے، ڈگی دے اتے ویلݨا لڳا کھڑے، جتھاں ڳڑ بݨدا ہے۔ او نال ہمسائیں دے گھر ہن، او او پروں مسجد ہے چھوٹی جئی نظر آندی پئی۔ اتھاں کر اپݨے گھر دے نال جیڑھا قبرستان ہے، او پروں اپݨے گھر تھی ڳئے۔ اے کݨک تھی ڳئی، سارا رقبہ ہے۔ تقریباً کوئی ساݙے گھر کنوں 75 توں 80 وگھا ویلھا چھٹا ہویا ہے، نہ کوئی گھر ہے، نہ کوئی مکان ہے، نہ کوئی چیز ہے۔ باقی ڄلدے ہیں گھر والے پاسے، نال دے نال ݙیہدے رہ ویسو۔ ویورز، فائنلی آپاں پہنچ آئے ہاں جتھاں جیڑھے کماند والی، یعنی کہ ایکڑ کوں بھا لڳی پئی ہے، کماند والی پتری سڑی پئی ہے۔ ہوں ایکڑ پہنچ آئے ہاں، گھر والے پاسے ویندے پئے۔ ݙیکھو، ایکوں بھا لڳی پئی ہے، تقریباً 1 گھنٹے بعد ایکوں لیسن پاݨی۔ ولا منڈھی دی ڄمی امسی کماند دی۔ او کھڑے درخت وݙا جیڑھا تلے کھڑے رہ ڳئے، جیندے تلے یعنی کہ ٹیوب ویل لڳا ہویا بور۔ ہݨ ڄلدے پئے آں گھر والے پاسے۔ میں کہ چلو ویورز کوں ݙکھا گھنوں کہ کماند دی پتری کوں بھا لیندن۔ بھا لا کے فوراً تقریباً 1.5 توں 2 گھنٹے بعد پاݨی لا ݙیندن۔ پاݨی کیوں لیندن؟ کیونکہ جیڑھی منڈھی ہوندی ہے ولا پھپھڑ آوے، ڄم ہووے، کماند ولا وݙا تھی ونڄے۔ ایں تاں سڑ ویسی، نہ تاں حالی کتھیں کتھیں دھواں نکلدا پیا ہوسی۔ دھواں کتھوں کینی نظردا پیا۔ ساری ٻنے دے اتے تے ہر پاسے کالا کی کالا کی، یعنی کہ گھاہ سکا سارا سڑیا پئے، تلا دربھا، ہر شے، پتری شتری سارا کجھ۔ ݙیکھ گھنو، اتھاں کݨک کوں وی سیک آیا کھڑے۔ اے ݙیکھو، اے سٹے سڑے کھڑے ہن، سڑے کھڑے ہن۔ فائنلی اے وگھا وی ہے، ایکوں پاݨی لڳا پئے۔ ایکوں بھا لاتا نہیں، یعنی کہ پتری شتری ساڑیا نہیں ایں وگھے دی۔ تے ایکوں بھا وی لا ڳئن، بھا لا ڳئن، پاݨی وی لا ڳئن بلکہ۔ ٹھیک ہے، تہاکوں ݙوس نظردی پئی ہوسی کہ کتھیں ساول نظردی پئی ہے کہ یعنی کہ کماند پھپھڑدا پئے ہلکا ہلکا۔ ایکوں تقریباً اٹھویں ݙینہوار ہے پاݨی لا تے ڳئن۔ ݙیکھو، چٹان تھئی پئی۔ یعنی کہ چٹان دا مطلب اے ہے کہ جس ٹائم بھا لاتی ہے نا، او کالا کھئی، پاݨی لاتے نے، سفیدی پکڑ ڳئی زمین، کیونکہ او ٻہہ ڳئی ہے نا، ختم تھی ڳئی ہے۔ کالک وغیرہ کیری جیکوں سݙیندے ہن۔ اپݨے گھر دے نال ہے بالکل، اے ݙیکھو، اے اپݨا گھر ہے، اے وگھا ہے، اے بجلی والا کھمبا ہے، لائن ویندی پئی۔ ویورز، اے ݙیکھو کتنا ڈینجرس جگہ ہے۔ ݙیکھو واٹر دی، اے ݙیکھو، اے ݙیکھو، نہ لانگھا جاتا ہے نہ ٹاپا جاتا ہے۔ اے کݨک ہے، کݨک دے وچ کماند رہدا پئے۔ ݙکھاؤں۔ اے ݙیکھو، اے ڳنے پورے پئن۔ اتے کݨک ہے، تلے کماند رہدا پئے۔ ڈبل فصل چاوݨ دے چکر وچ زمیندار، زمیندار آہدے ݙو ݙو فصلاں چاواں میں کٹھے۔ انہیں کوئی پتہ کینی زمین دی اوسط کم تھی ویندی ہے۔ تلے کماند راہو توں کݨک چھٹ ݙتے نے۔ کمال نہیں۔ ہݨ آ ڳیا قبرستان کول۔ ماشاءاللہ کتنا سفر کرے سے۔ اوں ٹیوب ویل تے ڳئے سے، اوں ٹیوب ویل تے ڳئے سے۔ ایویں ولدے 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 کݨک دے وچوں تے ولا اتھاں قبرستان کول آ ڳیا ہاں۔ بالکل اپݨے گھر دے عین قریب۔ باقی ڄلدے ہیں، تیاری کریندے ہیں، فریش تھیندے ہیں تے اپݨے ہوٹل والے پاسے۔ فائنلی آپاں فریش تھی ڳئے ہیں، دھاں کے نا کپڑے شپڑے چینج کر کے اپݨے ہوٹل والے پاسے ویندے پئے ہیں۔ تے میرے نال چاچا ہے۔ چاچا، کیا حال ہے چاچا؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ خیریت ہے جی؟ تے سنگت، ڳالھ ایویں ہے کہ اے کیا شے ہے، تساں ݙسیسو کمنٹس دے وچ۔ اے میں چائی وینداں، اپݨے ہوٹل والے پاسے چائی وینداں، تساں لازمی ݙسݨے، ݙسݨے لازمی کیا چیز ہے۔ یعنی کہ باقی چند قدم، یعنی کہ ہک ایکڑ سفر رہندا پیا اپݨے ہوٹل دا، ݙیکھ گھنو۔ باغ کنے پڄے ودے ہاں فائنلی۔ ݙسݨے کمنٹس وچ کیا چیز ہے۔ فائنلی آپاں آ ڳئے ہیں اپݨے ہوٹل دے قریب، ݙیکھ گھنو اے 11 پئے تھیندے نا، اپݨے ہوٹل دے لائٹاں حالی تک ٻلیاں کھڑین۔ ݙیکھو، تہاکوں نزدیک کنوں ݙکھا ݙیندے ہیں۔ منحوس عملہ جو کھڑے۔ اے ݙیکھو، اے بلب ٻلے کھڑے۔ باقی او تو او بلب ٻلا کھڑے۔ ݙیکھو، گٹری صفائی ودا کریندے۔ اے ݙیکھو، اے گٹری صفائی ودا کریندے۔ گٹری کیا ودا کریندی بھائی؟ جھاڑو ودا ݙیندے سی، ماشاءاللہ، ہمت کیتی ودے سویرے سویرے۔ 11 تھی ڳئے نہیں دے واسطے سویرے۔ ہیلو۔ تے اے آپاں ہوٹل تے فائنلی پہنچ آئے ہاں۔ ٹھیک ہے، استاد یاسین وی کھڑے تے عمران شاہ وی کھڑے، باقی سنگت ساری کھڑی ہے۔ اے استاد یاسین سالن بݨیندا کھڑے، ساجد ودے۔ تے باقی لو you تھی ڳیا، ڄلدے ہیں اڳلے ولاگ۔